ینگ ڈاکٹرانی ہلاف ءَ سول لائن تھانہ ءَ درج کتگیں ایف I R واتر زورگ بوتگ، نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ کڈنی ءَ پد ینگ ڈاکٹرانی ہلاف ءَ ایف I R ہلاس کنگ بوتگ۔ 19 ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈکس اسٹاف ءِ ہلاف ءَ سرکاری کار ءَ دستمانجنی ءِ ہلاف ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ ایف I R ءَ پد 19 ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈک اسٹاف بندی جاہ ءَ دیم دیگ بوتگ اَنت۔ ریکوڈک ءِ چیریں کولبند ءِ ہلاف ءَ کوئٹہ وکیلانی آمید گسی کاروائیانی بائیکاٹ۔ کوئٹہ بار کونسل ءِ گوشتگ اِنت کہ ریکوڈک ءِ چیریں کولبند آمید گس ءَ چیلنج کنگ بیت۔ بلوچستان ءِ سروزیر بگوشیت کہ ریکوڈک ءِ چیریں کولبند کیا کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں جج رانا شمیم ءِ ہلاف ءَ توہین آمید گس ءِ کاروائی بندات۔ آمید گس ءَ رانا شمیم ءِ سرا فرد جرم جنگ ءِ واستہ 7 جنوری ءِ تاریخ مقرر کتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ جسٹس اطہر من اللہ ءَ پیسریگیں جج رانا شمیم ءِ ہلاف ءَ توہین آمید گس کیس گوش داشتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ اطہر من اللہ ءَ گوشتگ کہ اے توہین عدالت ءِ کیس نہ، اسلام آباد ہائی کورٹ ءِ مقدمہ اِنت۔ گلگت بلتستان ءِ پیسریگیں چیف جسٹس رانا شمیم ءَ گوشتگ کہ بیان حلفی ریکارڈ کنگ ءِ وہد ءَ آ ایوک ءَ بوتگ۔ احوالکار ءَ چہ رانا شمیم ءَ جست کتگ کہ تو بیان حلفی نواز شریف ءِ دیما نشتگ ءُ جوڑ کتگ؟ ءُ رانا شمیم ءَ گوشتگ کہ اے جست تو ہماہاں بہ کن کہ اے گپ ءَ کنگ ءَ آں۔ بلوچستان ءِ گورنر سید ظہور آغا ءَ گوشتگ کہ دلگرانی بلوچ بیایاں ءُ ملک ءِ دیمروئی ءَ وتی کرد ادا بہ کناں۔ گوادر یونیورسٹی یک جوانیں شہدربرجاہے جوڑ کنگ بیت۔ یونیورسٹی 13 ڈیپارٹمنٹ پچ کنگ باں۔ میرین سائنس درستیں مضموناں وانینگ باں۔ پورٹ سٹی ءِ بستار ءَ گوادر یونیورسٹی ءَ میرین سائنس ءِ مضمون المی اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ اوپن مارکیٹ ءَ ڈالر 181 کلدار ءُ 20 پیسے ءِ سر اِنت۔ ڈالر 178 کلدار ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ گوستگیں 3 سال ءَ کلدار ءِ قدر ءَ 30 درسد گیشی ءِ کمی اتکگ۔ پنجاب ءِ سروزیر سردار عثمان بزدار ءَ گوں بنجاہی وانگ ءُ زانگ ءِ وزیر ءُ پی ٹی I Punjab ءِ صدر شفقت محمود ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ تنظیمی، سیاسی ءُ اے دگہ معاملہانی سرا گپ ءُ تران بوتگ۔ پنجاب ءِ سروزیر شفقت محمود پاکستان تحریک انصاف پنجاب ءِ صدر بوگ ءِ مراد بات داتگ۔ عثمان بزدار ءَ گوشتگ کہ لاہور ءِ دیمروئی ءِ واستہ ارباں کلدار ءِ منصوبہانی سرا کار بوگ ءَ اِنت۔ ہنگو ءِ دمگ گلشن کالونی ءَ یک لوگے ءِ گیس پر بوگ ءِ سبب ءَ سے چکاں ہوار شش مردم بیران بوتگ۔ شپ ءَ ہیٹر روک کنگ ءِ سبب ءَ کوٹی گیس ءَ پر بوتگ، چریشی سبب ءَ آنی ساہ پر نہ بوتگ ءُ آ بیران بوتگ اَنت۔ ریسکیو بنشون ءِ ردا ہنگو ءِ دمگ گلشن کالونی ءَ نادر نامیں مردے ءِ لوگ ءَ ویل پیش اتکگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ سے دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28911 ءَ سر بوتگ۔ چرے وبا تنیگت ءَ 12,94,301 مردم اثرمند بوتگ اَنت۔